امان پاولي، رات بادام رکيا هئم اندر، اهي ته کڻي آڻ ٻه ٽي کاوان. ها امان. پاولي ڏي خبر، تو واري ماء آهي يا ميل وارو ڪڪڙ آ جو رڳي بادامن تي هڻ هڻان لائي ڏني اٿس. ابا موالي، سس جي کاڌي تي ڪرڪبو ناهي، الله سائين گنج ڏنو اٿو. انهيء جي ڪري ته مان امان کي اچڻ ڪونه ٿو ڏيان. توکي به ڪو مرشد جي دعا ٿيل آ الائي ڇا، ائين هڻ هڻان لايو ٿي ويٺي. موالي، هي تون امان سان ڳالهائين ڪيئن ٿو؟ الله جيڪڏهن مهرباني ڪئي آهي، ٻه ٽي روپيا ڏنا آهن ته امان ٻه بادام ٽي بادام کائي ورتا ته ڇا ٿي پيو؟ پاولي، اصل ۾ ڳالهه اها آهي ته مان اهي بادام ٿاڌل ۾ وجهرائيندو آهيان ۽ ماڻهي وٺ وٺان لاء ڏني آهي. اچي لالو ته پئسا وٺي ڏينديسانء جيڪي مون بادام کاڌا آهن. خامخواه ڪاوڙ نه ڪر. امان، تون موالي جي دل ۾ نه ڪندي ڪر. اهو ته آهي ئي چريو، هن کي مذاق ڪرڻ جي عادت آهي. مذاق ڪونه ٿو ڪرايانس، سائين سڌي ڳالهه ٿو ڪيانس. مان ته چوان ٿو ته لالو انهيء جي ڪري ڪراچيء هليو ويو آ. ايترو ٿي کائي جي ڍور کائي ته به ٺڪاء ڏئي ڦاٽي پئي، پر مون واري ڇڇ کي ڪجهه ٿئي ئي ڪونه ٿو. پاولي، منهنجا جيڪي ٻه ٽي جوڙا آهن، اهي مون کي وجهي ڏي ٿيلهي ۾. ڪونه ٿي گهڻو کاوانس. مان وڃان ٿي پنهنجي لاليء ڏي. تڪڙ ڪر پاولي ته مان ڇڏي اچانس، جان ڇڏايانس. ها. هل امان، پاڻ گڏ ٿا هلون. وٺي اچي پنهنجي ماء کي ته اها ئي گهر سنڀاليندس. او بيهو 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 بيهو، مان مذاق ٿو ڪرايان. سسو مان مذاق ٿو ڪرايان، تون وري مذاق کي ساڀيان سمجهي ويٺي آهين ڇا؟ تون حڪم ڪر ٻوري بادامن جي گهرائي ڏيانء سڄو ڏينهن ويهي چٻاڙين بس. اما، ڏٺئي مون توکي چيو هو نه ته موالي کي مذاق ڪرڻ جي عادت آهي. ڏس پاولي، موالي کي چئي ڇڏ منهنجي کاڌي پيتي تي نظر نه رکي. ڪلهه به مڇي پي کاوان نه ته اکيون وجهو ويٺو هو مڇيء ۾. رڳو چتائي پيو ڏسي. ۽ ڪٿي نظرجي پوان ته پوء؟ بس بس مون توکي معاف ڪيو. ابا موالي اهو ڪلو کن بادامن جو ٻيو وٺي اچ ٻيون ڀليون وڃن. حاضر منهنجي سس، مون مذاق کان ڪئي هاڻي بس، تون جيڪو حڪم ڪندين اهو ئي، پوء ته بس. ها او پاولي منهنجا نه بادام ختم ٿي ويا آهن، مڙسين کي چئو ٻه ٽي وٺي آڻي ڏي نه. امان تون ڳڻتي نه ڪر، اچي ته مان چوانس ٿي. هي ڪو لالو جو گهر ٿوري آهي جو پنج دفعا هڪڙي ڳالهه چئي اها به تنهنجي پوري نه ٿئي. پاولي، اڄ مان ڀلائي جو ڪم ڪريو آهي، مون کي وڏو سڪون مليو آهي. موالي گهڻي مدد ڪري آيو آهينس؟ 70,000. 70,000؟ اڙي ابا هٿ هلڪو رک. ياد اٿئي نه جڏهن قلفيون کپائيندو هئين ته ڪير به مدد ڪرڻ لاء ڪونه ايندو هئي. اصل ۾ ڇا آهي جو جڏهن مان غريب هوس نه ته مان ڪنهن کي چوندو هوس مدد لاء مون کي نه ڪندو مون کي ڏک ٿيندو هو. هاڻي جي مان هن کي جباب ڏيان نه هن کي ڏک نه ٿي پوندو. متان نه ائين سمجهي ته ڳوٺ جو چڱو سمجهي مدد لاء ويوسانس مون کي خالي موٽائي ڇڏيائين. پوء. موالي ڪنهن به غريب کي خالي هٿ نه موٽائجان. لالو جو رڪارڊ ختم ڪرڻو اٿئي. ڪير ائين نه چئي ته لالو چڱو هو تڏهن ڪنهن کي خالي هٿ ڪونه موٽائيندو هو. هو ڪنهن مسافر کي الله جي نالي ڪرايو ڏيندو سو به اڻپورو. ڳوٺ تي ڀلي چپ چٽيندو وڃي. هاڻي هڪڙي جي مدد ڪئي نه، هو وڃي ڪنهن ٻئي کي ٻڌائيندو، پوء تنهنجي اوطاق تي پورو ڳوٺ ايندو. ايڏي رش ٿي ويندي، ائين لڳندو ڄڻ ته يوٽيلٽي اسٽور تان کنڊ وٺڻ آيا آهن. مان چڱائي ڪندو رهندس، چڱائي لاء مون کي ڪير به نه روڪي. جيڪو اسان کي روڪيندو، مطلب اسان کي جيڪو جهلي، اهو هتو نڪري هلي، بس هلي، ڳالهه ختم. امان، تون چاهين ٿي ته مان موالي کي روڪان، جي هو ماڻهن جي مدد نه ڪري ۽ ٻئي دفعا هو چڱو مڙس نه ٿئي؟ امان، مان ائين ڇو چاهيندس؟ ها، جهڙو منهنجو نياڻو لالو، تهڙو موالي ۽ مان ته ٻنهين جي خير خواهه آهيان. ٻنهين جي خير خواهه نه آهين، توکي لالي موڪليو آهي، تون ان جي جاسوس ٿي آئي آهين. تنهنجو مطلب آهي ته اسان ماڻهن جي مدد نه ڪيون، ان لالي ٿلهيء جو مڙس لالو چڱو مڙس ٿي وڃي. اي امان، شابس اٿئي، ماء جي باري ۾ ائين ٿي سوچين. مان سڀ ڪجهه سمجهي وئي آهيان، تنهنجو اسان جي گهر ۾ اچڻ جو مقصد ڇا آهي؟ مون لالو ۽ لالي ڏي فون ڪئي آ، هو سڀاڻي اچن ٿا ڪراچيء مان. جيڪو نه توهان مون تي خرچ ٿا ڪيو نه، اهو بچي پوندو. مان سڀاڻي ويندس. اچي ئي وڏو نياڻو ته چئجانس بادامن جي ٻوري وٺي ڏيئي، جيئن هتي اسان جي گهر ۾ ويٺي بادام کائين. ڏي خبر، گهڻا کارايا اٿئي مون کي بادام؟ اهو ڪلو ٻه نه، وٺي اچي ٻوٿ ۾ هڻنديسئين. نه ساهه مون کي، اندر ۾ ساڙ ڀريل اٿئي، تڏهن تون سڌرين ڪونه ٿي، سڪي سڙي هتي وئي هين. اڏهي وانگر. حرام کايان ته ٿلهي ٿيان نه. تنهنجي ان نياڻي لالو، ڌنو ڌوٻي جي ملڪيت جا پئسا لاليء کي ٿو کارائي. بس امڙ رحم ڪر. خدا کي من جهيڙو نه ڪر. اڄوڪو ڏينهن مون کي رهڻ ڏي. سڀاڻي مان هلي ويندس. اما، مان توکي نڪرڻ جي لاء ناهي چيو. ٻنهن نياڻين کي هڪ جهڙو سمجهندي ڪر. اهي راشا کاشا نه ڪندي ڪر. بادام به اسان جا کائين ۽ مٿان اسان کي ٽوڪين. واهه ڙي واهه امان. مان چوان ٿي ته بادامن جي مون کي نه توکي ضرورت آ، تنهن جي ڪري تنهنجو دماغ ڪم ڪونه ٿو ڪري. مون ڪڏهن ائين چيو؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.